تو ہرچ معاملہ ءِ توکا پترگا ئے، تو کئے، تو چونین ئے؟ ترا نندگی بنند، نہ نند پادا برو، ترا چونیں؟ ہرچ گپ ءِ توکا تو جواب دیگا ئے، کبریاں تو نیلگا ئے، راشناں تو نیلگا ئے، اعلاناں تو نیلگا ئے، تو کئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حالاں بدے ناہید، چونی تئی نازکیں طبیعت، وش ئے، برابر ئے؟ اللہ ءِ شکر ایں، اللہ ءِ احسان ایں، کمزوری ہست ایں۔ تو گڑا دوائیاں وتی ٹیم ءِ سرا ورگا ئے اناں؟ کجیں دوائی؟ لاپ ءِ واسطہ ورگ نے، اے گرانی آدیا منی سرین پروشتا۔ تئی و ماشاءاللہ چک و نماسگ نظر آباد ءِ سیرتریں مردماں۔ تو چون اے زنگا جنئے کہ اے گران نیادیا کہ مئے کرا دوائی نے و ورگ نے؟ تو منی چک و نماسگانی گپاں مجن، تاں من بیماراں کپتگاں، آ منی چارگا نیاتکگاں۔ اے نوں کایاں، منا بڈا بندنت، تو منی علاجا کناں؟ بے عنایت، تو ہما بیمار ئے، تئی چک و نماسگ دنیگا تئی چارگا نیاتکگاں؟ اناں، آ تنیگا نزاناں کہ من مرتگاں یا زندگاں۔ شریں عنایت، من گڑا انوں سراں بی رویں، منا وتی پس و گوک کاہ و بوچ کنگی آں، بلے پریشان وتارا مکن، انشاءاللہ من پدا کایاں، 2-3 گھنٹہ رند پدا کایاں تئی حال گرگ ءِ واسطہ۔ السلام علیکم۔ عنایت، او عنایت۔ آتم، بیا ادا۔ کجا روگا ئے تو؟ من کوارا۔ تو برے مردماں سجیناں حال بدے۔ ہاں تو۔ برابر تو شے مردم درو حال داتا؟ ہاں۔ سکیں شریں مردمے ءَ۔ چک و نماسگاں جست نہ کو۔ مرچی اشیں ایر ایں۔ کس اشیں نزیک نی ئے۔ اے وڑیں ظالمیں مردم من نیتا کہ وتی مال و دولت ءِ دمبا بکپ، وتی برات ءَ، وتی پت ءَ ہچ جست مکن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منچو، تو برو، تمپ ءِ مردماں حال دیائین گوں ٹیلپونی بکن، کیچ ئیگاں، و ہرچی کہ مئے سیاد و وارسے ہستیں، اشاں حال دے گوں، بگو منی لالا ءَ وپات کتا ہو۔ شریں ابا، من رویں۔ ہاو، برو منچو۔ درست ٹیلپون کن منچو، بگوشے۔ پاد میا، بنند۔ بنند وتی جاگہ ءِ سرا۔ تئی تربت ءِ مردم، تئی تمپ ءِ مردم، تئی دشت ءِ مردم، اے درو من وت حال داتگاں۔ ہچ جاگہ ترا حال دیگ ءِ ضرورت نہیں۔ بنند ہمدا۔ آتم، تو برو کبریاں بگو، شما و کبر ءِ تیاریا بکن ئے و ما تر گوں پیربکش ءِ دکان ءَ کپن بزور بیار گوں۔ آتم، تو روگا ئے پیربکش ءِ دکان ءَ نا؟ گونی دان، گونی شکر، گونی آرت و شیر، چایتاک، شما پدا بیار گوں۔ بس شمارا کار نہیں، آ ذمہ داری من وت زرتا۔ انشاءاللہ۔ آتم، بیا ادا، ہچ ضرورت نہیں۔ بیا ادا نہیں۔ بیا۔ تو اڑے مئے لوگ ءِ مسئلہانی توکا چیا رکاوٹ بوگا ئے؟ تو ہرچ معاملہ ءِ توکا پترگا ئے، تو کئے، تو چونین ئے؟ ترا نندگی بنند، نہ نند پادا برو، ترا چونیں؟ ہرچ گپ ءِ توکا تو جواب دیگا ئے، کبریاں تو نیلگا ئے، راشناں تو نیلگا ئے، اعلاناں تو نیلگا ئے، تو کئے؟ من بگوشی ما کایاں؟ آ ٹیم ءَ اے مرد زندگ بوتا، شما اتکگ ایشی چارگا؟ اتکگ ایشی ورگ شما داتا؟ آپی گلاس شما داتا؟ دوا و گولی و درمان شما کتا؟ ہچ نہ کتا شما۔ من بوتگاں۔ ایشی گولی دیوک، ایشی دوای دیوک، ایشی سبارگ نانانی دیوک، من بوتگاں۔ مرچی تو منا گوشگا ئے کہ ترا مئے معاملہ دخل نہیں، دخل ہم منا۔ تو منا بگوش کہ تو اے مردا گوشئے کہ برو کبریانا بگوش و پیربشک ءِ دکانا کپن بیار گوں، تو منا اے گپا بگوش کہ اے مرد تئی چی ایں؟ تو نوں پجا نیارگا، اے برات نہ منی، تو نزانے؟ تو منا بگوش کہ تو اے مردا گوشگائے برو گونی آرت بگر، گونی شکر بگر، گونی دان بگر، چیتاک روگن۔ تو منا بگوش اے مرد تئی چی ایں؟ اے منی پتیں۔ تو گوشے منی پتیں؟ آ ٹیمی تو کجا بوتگے؟ یک روچے تو اتکگے شے حال گپتا؟ باری شے شام سبارگ ہستے انا؟ انی تو گوشے کہ برو گونی شکر بیار، گونی دان بیار، گونی آرت بیار، روگن بیار، چیتاک بیار۔ آ ٹیمی تو کور بوتگے، واب بوتگے تو؟ میم نکتا کہ منا پیری پتے ہستے، ما برو یا حالا بگراں۔ نی مرتا، نی تو گوشے کہ برو دان وارتا بیارے، بیلے تے دگرے سیالا بکا۔ بس ایں، مکنے، بند کنے ناٹکانی شما وتی۔ آ ٹیم شما درو واب بوتگے۔ تو نزانتا کہ منا براتے یا، ما برو یہ چارگا، بارے زندگے یا مرتا۔ نی شما کار وتی مردیا پیش دارے، تو گوشے کہ برو اعلان بدے، آئیے کرا کفن بیار کن، آ قبریا نہ برو حال بدے، ایشی برو راشن بیار کن۔ نی چے کن شمے راشنا؟ چے کن شمے شریاں؟ چے کن شمے دوستیاں؟ اے جند مرت شو، نی شما کائے وتی شریاں پیش کنے، نی تو کائے کہ منا پتے ہستے، نی تو کائے کہ منا براتے ہستے، شمارا لاج نہ کن، انگا منا اے گپا جنے کہ تو کائے مئے معاملہ توکا دخل دیئے؟ ہاں؟ کورا پچ کنے وتی، اے چال ما چلائتا زندگے، نہ مرتا۔ مینڈیا پیما شما وتی چم جل کتگاں۔ ما شمے چمانی پچ کنگا واسطہ، اے ما کشتا۔ کہ تاکہ تو بیا وتی براتا بزورے، تو بیا وتی پتا بزورے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آئیں نہ، تالا مدے، انگت چارگا کس نیتکا؟ نہ۔ تو بیا اینگو، گوشا اینگو کن۔ ما ہما وڑا کئیں، ہما وڑا کہ من گوشیں، ترا بالکل ہما وڑا کنگی ایں، ہو۔ اے وڑا مکن، شما سیدھا نہ بے، پادا اے نہ۔ اشیں، بچار نی شر۔ اے واجہ تی چوکے اتکا تی چارگا۔ اے تی براتے اتکا تی چارگا۔ آ تی براتے چوکے اتکا تی چارگا۔ کم سے کم خیال مردم کن۔ یار مارا پتے ہستے، مارا براتے ہستے، او مارا ناکوے ہستے۔ شما یکے شے چارگا نے انچو مال و دولت دمبا کپتگے۔ نہ شما وتی براتے پجا کارے، نہ تو وتی پتے پجا کارے۔ کم سے کم اے چیزا مردم خیال کن یار۔ کمو کہ احسان بکنے یار۔ مئے چم پتکاں۔ مرچیگا بعد انشاءاللہ ما چو نہ کنیں۔ ما وتی براتا وت علاج کیں۔ اللہ منا ہمیچو داتا کہ ما وتی براتا علاج بکیں۔ بس اے چم پچگ۔ تو باز چم پتکاں۔ مرچیگا ما اے کار مکتیں۔ شما انگا نیاتکگ تے وتی براتے چارگا۔ و تو نیاتکگ تے وتی پتے چارگا۔ منا معاف بکنے۔ کہ ما اے دروگ بستہ تانکہ شمے چم پچ بباں، تو بیا براتا بزیرے و تو وتی پتا بزیرے۔ اگاں منی توکا غلطی ہستیں، ما معافی لوٹاں شمارا چی۔ کریم جان، منا معاف کنے۔ مارا شرمندہ مکن، ترا معافی لوٹگی نئیں، معافی مارا وتی براتے کرا لوٹگی۔ اے گپا تو صحیح گوشے کہ ما ایشی ہچ خیال نہ داشت۔ ارے کر رکائے ما نیاتکیں حال نگے، گلاسے آپ نہ دا یا دانگے گولی نہ دا ما۔ ابا، تئی علاجا ما وت کئیں، ترا بری ما کراچیا۔ ہچ پریشان مبو، اے واجہ مئے چم پچ کن۔ شریف جان، منی برازت، تو کمزور ئے، ما ٹھینٹا ترا چی براتا وتیگا ما وت علاج کئیں، وتی لوگا برنی، کراچیا برنی، تئی کرا نہ کئیں کہ تو کمزور ئے، ترا ہچ نے۔ انا ابا، من ناکو وا علاج کئیں۔ شر من چو، من تو وت علاج کنیں، منی برازت کا ہچ نے، آ کمزوریں۔ ہاتم، بریں۔ من تو وتی مقصد ءَ اللہ ءِ حکم ءَ کامیاب بوتیں۔ برات و ناکو و چوک و پت نوں درو یک جاگہ ماشاءاللہ۔ نی منی گوں تئی ضرورت نہ ایں۔ ہاں؟ نی من تو بریں وتی راہ ءَ۔ اے بلے نشتگاں۔ بریں، پادا۔ وشیں گڑا۔ من چو یک ڈنی ءَ منی برات ءَ چچو خدمت کو، مدد کو، مئے چمے پچ کن۔ ما بایدیں وتی چماں پچ بکنیں، وتی برات ءَ پجا بیاریں۔ مارا زراں گرور کتا، ما چو مگروری ءِ توکا چار کلدار مارا استیں، ما گنوکیں۔ ما نزانیں کہ ما وتی زراں چطور بکنیں، وتی برات ءِ سرا خرچی نہ کنیں، وتی برازاتک ءِ سرا خرچی نہ کنیں، وتی چک ءِ سرا خرچی نہ کنیں۔ ما گوشیں زر و لوگ و جاگہ قبرا مئے گوما بیایاں گوں، اے قبرا نیایاں گوں من چک، بلکہ باندا من مرتاں، بلے وتی ناکوا سنبھال، وتی پتا سنبھال۔ انشاءاللہ ما وتی پدے نوں خدمتا کئیں۔ چو مبی تو پدا باندا روچ منا چی رند دگری بیا شمے چماں بپچی۔ وتی چماں پچگا میلے منچو۔ شریں ابا، ہرچی بوتا گوستا شتا، نوں من خدمتا کنیں۔ بکنے تی سب بیگا پانک بیشیا۔ سب بیگا۔